بلوچی۔ واہ، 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 استاد، واہ، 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 استاد، واہ، استاد۔ استاد، اے شما کہ استے، اے وھدی کہ سبزل عروج ءَ، اے پدا رندا نوکیں گشندہ کہ کاینت، او شمے زمانگ ءِ سازندہ وغیرہ گوشے یک کرا باں۔ اے دوران تو کستے گمنام گار ظاہر نہ بوتگے، تئی معاشی جنجال چون بوتگاں، زند چون گوستا، ترا پروگرام لوٹتا، برتا مردم ءَ نا چی؟ جی ہو، منا پروگرام برتگے، منا برتگے بلوچی ساز و دیوان چوشیں مجلس منا برتگے۔ منا زیادہ زیادہ برتگے کوک اسٹوڈیو، ڈیفیس اسٹوڈیو۔ اچھا۔ منا برتگے ہر جگہ بلوچی پروگرام بوتا، ما یعنی بلوچی لبزانک، بلوچی سوت، بلوچی گانا، بلوچی زہیرونک، بلوچی چیز من پیش کتا بوتگ۔ او تو آ پیش کتا، منی جست ءِ مقصد اش انت کہ ناکو سبزل ءَ کہ یا زمانگی جت پدا رندا نوکیں گشندہ اتکا۔ باز ات۔ گڑا اے دورانا تو مطلب ترا اسٹوڈیو وغیرہ کہ برگ نہ بوتا، اے پروگرام ءَ ترا نوکیں گشندہ نہ برتا، نہ برتا، جی۔ نہ برتا، گڑا تو چون مطلب دلپروش نہ بوتگے؟ نہ، نہ، من دلپروش نہ بوتگا۔ مشتا من نہ برنت پرنت، منی روز دوک اللہ ما کا اجیگے کی بیان جے کرن ڈال اس دیکھے استاد کمک سکتا کسی منی شوق بیت تو آیا دل تفصیل زوریت، ای چیز توکا دل جبزی زوری۔ ہاں۔ من وت بار۔ اگر نہ زوریت، ہم پرواہ نہیں۔ گڑا پدا قدرت منی اللہ کہ من بوتگاں صفدر ثانی کے بینج وڑا، گڑا صفدر ثانی کے کرا تا کہ آ رہے پسا، اے انگا رندی گا۔ آ رہے پہ نور خان و شاہ جان و صابر ادھر رندی۔ ہاں۔ آ ٹیمی من صفدری بینج وڑا بوتگاں، من ریش و بروت نہ بوتگاں۔ نو من چوک نے مسا خراسگا کپتگاں۔ ہاں۔ آ زمانگا پروگرامانی مطلب موز چنچو بوتا، گوشندہ سازندہ چنچو بوتا؟ حق موز ما آ ٹیمی ما پکری صفدری بینج وڑا بوتگاں، ما پری دشتا و نگرا و تمپا و مندا انگو ما مئے پر کتگ، مئے پیس بوتا 300۔ 300 روپیہ۔ 300 روپیہ۔ تئی گوں ناکو سبزل ءِ دوئینانی؟ مئے درستیں پارٹی ءِ، من پارٹی ءِ، جی، بدلا والا پارٹی ءِ، درست جی، ءِ، 300۔ 300 روپیہ مئے پیس بوتا، آ 300 گڑا زور مان ما بوتا نا۔ ہاں۔ جی۔ او گڑا ما بوتیں، ہل تا، ہل تا، ہل کم کم بڑان، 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 گڑا در کتنے، گڑا صفدر ءَ گپتا لکھ روپیہ۔ لکھ روپیہ ما یک شپے کو محفل جتا، لکھ روپیہ ما گپتا۔ سمجھو کہ منی پیسے ڈیڑھ پتی۔ چو بوتا کہ باز وھدا پروگرام ءِ سرا تو کستے ناکو سبزل گوشگا ئے، سوت گوشگا ئے۔ جی۔ آئی ءِ پیس ءَ، آئی ءِ تبا نہ لگتا یا ردم والا آئی ءِ گوما وڑن تو زہر گپتا تا؟ ہو، زہر گپتا، اگا بینج والے آئی ءِ تبا نہ کپتا، آئی ءِ تبا کاری کہ نہ کپتا، گڑا زہر گپتا، گوشتی تو بدم منی بنا منی کار کن۔ آ زیروں کا آ لنکو من گرگاں، تو گرگاں نہ۔ تو ناکو سبزل ءِ ما گڑا جوڑا دلگران بوتگے؟ جی ہو، ما جوڑا دار بوتگے۔ نہ، دلگران بوتگے شما کہ؟ نہ، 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 ما یک ہچ بر دلگران ما نہ بوتگے۔ پہ سازے گوں محفل حق ہم دلگران نہ بوتگیں۔ انگا چند مردم اشتگ کہ من استاد نور بخش کا بڑے محفل صدر اشتگ، موتی بینج والا نہ دیم کو بلے منی شکی منی بھی محفل، منی محفل تو ڈون بی۔ صحیح، صحیح۔ ہاں، ہاں۔ شما جنے راگ و راگ چنی و ایمن کلیان و بیری و جوگ و مال کش میاں کتوڑی۔ من جنا لنکو، نو آ میاں کتوڑی والا گوں منا نسی لنگو۔ موتی بلوچی لبزانک کا یعنی دیما کارن کہ در بلوچی منی جند لبزانک بلوچی دیما کری، منی بینج والا بھی منی تھی۔ کہ بلوچی لبزانک ءَ دیما۔ ڈنی ملک ءَ تو شتگ ئے؟ جی، من دبئی ءَ شتگ، من برتگ دبئی ءَ، من 3 ماہ دبئی ءَ، اوداں پاکستان مرکز ءَ منا پرمائتگ ساز و نوبت ہم بلوچی زبان ءَ، ہمے صدری ریکارڈ۔ زہیروک تو چنچو زانے؟ زہیروک ما ہرچی کہ صدر صاحب ای لنکو زہیروک، یک روشن ہشترے زہیروک۔ اے ساربان ءَ۔ ہاں۔ یکے اوشاں جنوزامی زہیروں۔ یکے کہ دگہ استیں وقت زمانگ ءَ بوتا، جنین آدمان جنتر دشتا، دھان دشتا۔ وقت زمانگ ءَ یعنی میں پیرینانی گپ۔ شما چک عمر لہذا چون اللہ شمارا تعلیم داتا، آ ٹیمی شما یعنی اے چی نہ بوتا۔ مارا گڑا جنتر اوکن کتا شان دھان دشتا۔ ہاں۔ دھان درشتا، گڑا بلوکا گوشتا سی، نماسگا گوشتا بلوکا، سی ماتا گوشتی، پادا منی گلیں ماہیں مات، پادا جنترا اوکیں کن۔ جنترا اوکیں کن۔ پوراں جا جتا بانگواہیں، ہاں۔ میری یک روچ نا کپتا، مزانی کیچ و مکران آمن، یعنی دانک درشگے ٹیم شک۔ واہ، واہ، واہ۔ سپر بوتے۔ ہاں۔ نو پدا سردار نظامی بوتا، نو پدا آیاں ہشکتے، وای، اے جنین ہمیں گپا کنے کہ پادا منی گلیں مات، تو پادا جنترا اوکیں کن، پھوراں جہ جتا بانگواہیں، تو میری یک روچ نا کپتا، مزانی کیچ و مکران آمین۔ تو و ادا تو چون زانے کوداں کیچ و مکران میری یک روچ نہ ہیں؟ بلے پرچہ آ پیشگیں ہبر، آ خیالات ہمے وڑا اتکگ و رستہ بیتگ۔ ہاں، یک انچو گوشتہ پدا من، نو ایشا کہ جتن ہش، ہمے دار یک سرے بلوکا گپتا، یکے نماز۔ نو دوئیں ہم گٹ بیتگ، نو ایشاں چے چست کتا؟ لینکو چست کتا زینو۔ نو ایشی۔ نو بلوکے گو۔ نماسگیں۔ بلوک چے وڑا چست کنتے، مات او جنکوک چے نمو۔ بلے ہو کے کائیں۔ آیا پدا جی یعنی گوش میں رہتا۔ یہ جنک بوتا۔ نو گوشتا نو ماس جار چی بوتا۔ اے بلوکیں، ہاں۔ نو بیا، پدا کجا گیتی؟ واہ۔ کورس ہی ہمدا جنان تے۔ ایشرا گوشاں، پدا گوشاں کورس۔ بیٹری ڈاؤن بیگا۔ نو درتا ہے، اتنے زمانہ پدا ڈاؤن بیگا۔ واجہ دیاں فرمائش شپا دگرے کاراں۔ یعنی یک کورسے، دگہ کورسے ہم یک جن آدمی آ جاتا۔ ہاں، آئی تو بھی جان، بلے تئی چونکہ ایشی چارج پدا ہلاس محمد تو ناکو فیروز گوما ہما کہ جی۔ چیئے جنگے، آئی بلے، ہم بجان۔ بلے ناکو فیروز تو نرم ساز کام اچھے نہ جانے من۔ ہاں۔ واہ۔ ہاں۔ واہ۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ آفرین، آفرین استاد، آفرین۔ آفرین، باز وش، باز وش۔ شرفندہ، اے ہم یک کمالے کہ استاد نوربخش کہ جنگا ات بینجو ءَ، بلے آ دونلی ءِ طرز ءَ جنگا ات۔ دونلی، جی۔ آئی آواز ہم دونلی ءِ، جی۔ کسے کشگا ات۔ جی۔ تو دگہ گشندہ ناکو سبزل ءَ چہ علاوہ آ زمانگ ءِ گشندہ دگہ، جی۔ کئے کئے بوتگاں؟ جی، باز بوتگاں۔ سجیں گشندہ شرک ایرانی بوتا۔ او حسین پیرک ڈنڈری بوتا، اے مردمی زاناں۔ گلک بوتا۔ کئے؟ گلک۔ او گلک بوتا۔ گلک گشندگی۔ او گشندگی بوتا پسنی بوتا۔ یا زمانگی پدا استاد نوربخش دگہ یک چیز، کئے ہمیشہ؟ علی محمد سعدآبادی بوتا۔ بلے یا زمانگی یک دگہ چیزے چلگا ات، ہمے زمانگا ہر روچ حالے شنگ بوت کہ پلان گلوکار بیران بوتا۔ اے گلوکار نی وت موتا کٹیٹائی بوتا یا چی بوتا؟ نہ، کٹیٹائی نہ بوتا، ایشاں ہر یکے یکے سرا کتا کٹکا۔ اچھا۔ کٹکا بوتا کہ یعنی آیا برگایا، منا نہ برگایا، آیا محفل جنگے، اے گانا اشار جنگے، آیا اشار جتا، بلے ایشا عیب داتا کہ یعنی ما چکا مکین دیما بکندا کہ منی وجنامی منی پیتی بی۔ اچھا، اے آ زمانگا ہمیں ہما زمانگا، او، اے چیز بوتا۔ ہما زمانگا تک ہمیں وڑ بوتا، مراد بخش کہ سبزل ہمیں وڑ بوتا۔ ہاں۔ او عبداللہ ثنا و دگہ یکے پدا ہمے وڑ بوتگاں۔ عارف و دگہ یکے پدا ہمے وڑ بوتگاں۔ بلے ہر یکے یعنی چو کم کم چیز دلا بوتا، یعنی کہ دومی وش نہ بوتا کہ آ چہ منا چہ تاجا بوتا، دیما برو، دیما برو۔ چمے وجہ چہ مئے بلوچی استیں فنکاری چو پشتا ہٹ۔ تئی یادگار زندگی توکا چوشیں ناکو سبزل گوما سکیں یادگارے کہ آ تئی مجگا لچتگ و درنے چوشیں واقعہ، چوشیں قصہ کہ ترا یادگارے؟ چو بنا باز یادگار ہیں کہ ما اے محفلانی توکا، اے پروگرام توکا، اے ترگانی توکا، ما شن توکا سختی ہم دیستا، واری بھی دیستا، تنگی و تکلیفی ہم دیستا، ہکل اوکل ہم دیستا، و پدا شری ہم دیستا۔ اے بلوچانی توکا، اے ملکانی توکا، اے وطنانی تہا ما چکرتیں ہر کنڈا، سبزل، ہیران، چوشیں قصہ ترا یاد ہے، خاصیں قصہ؟ اچھی قصہ کہ پروگرام یادگار ہے؟ جی ہو، چو منا قصہ باز یاد ہیں، پروگرامانی قصہ ما شتگیں، ہر جگہ کہ مئے دلا گوشتا مارا لوٹیں تگے، خاران، جی بی، کلات، مستونگ، سوراب، ہر جگہ ما شتگیں۔ اے زمانگا ما گندیں ورنائیں گشندہ بازیں جاگہاں اسٹیجانی سرا، جی۔ بے عزت کنگ باں، بے شرف کنگ باں۔ جی۔ آ وہدا چو بوتا، آ زمانگا؟ نہ بوتا چو۔ نہ بوتا۔ جاگہ جاگہ، قضا یک جگہ، یعنی یکے فرمائشے نہ لگتا۔ یکے گوشتگ منی ایشی بجن، آئی گوشتگ من ایشی نہ جناں، آئی جناں، ہمدا وقت تا کٹوکی بوتگ، گلوکار بے عزت کنگ ہم بوتگ۔ ہاں۔ گوشگ ہم بوتگ، تیران دیگ ہم بوتگ۔ اے بینجو ترا گون ایں، ایشی ءَ چنچو سال ایں کہ ترا؟ ایشی ءَ، اے بینجو ءَ کم سے کم 32 سال بی من گون ایں۔ 32 سال اے بینجو ترا؟ اے بینجو من۔ اے کجا تو زرتا، کجا اے پہ من عبدالرحمن ءَ بنائینتا۔ استاد عبدالرحمن سوری زئی؟ جی، جی، ہمائی بنائینتا، چمدا بنائینتا، چمدا دیمی داتا۔ تو گوشت کہ ما استاد رحمت ءِ کرا ہم باز چیز در برتا۔ بینجو، آ ٹیمی مئے بینجو بوتگاں، سادہ بینجو بوتگاں۔ تنی وقت تک ہستاں، سادہ بینجو، آ نہ کلیں بینجو، بند بینجو نہ آں۔ ہاں، ہاں، ہاں۔ آنی چون ابی انچو گندے دم روچن توار کن، ہاں۔ ہمیں وڑا چون ابی توار کن۔ آگا چوشن چوشن دیوان نندے، ارا چوشن ٹیپ ہے،